السلام عليكم تلاميذ الاعزاء، مرحبا بكم في فيديو اخر ديال ليتود دي فونكسيون مع فونكسيون واحده اخرى عاوتاني من جينيراسيون واحده اخرى. دونك سوا لا فونكسيون f définie par f de x est égal à x plus 1 plus la racine de x au carré plus 4x. Donc premièrement on a d de f, deuxièmement la limite plus l'infini moins l'infini, montrer que la droite d'équation y est égale à 2x plus 3 est une asymptote oblique de cf au voisinage de plus l'infini. Étudier la dérivabilité en 0 plus et en 4 moins, dresser le tableau de variation de f et tracer la fonction f. Donc هادشي كله غادي نحاولوا نشوفوه ان شاء الله. Donc la solution ديال هاد ليكواسيون ديال هاد البروبليم 2. اولا دي دو اف، دونك ديما قلت لكم دي دو اف خصنا عندنا الغاسين كيخصها تكون ما بداخل الغاسين بوزيتيف x appartient à r tel que x au carré plus 4x supérieur égal à 0. بزاف ديال التلاميذ هنا يقدروا يغلطوا الا داروا 4 x au carré plus 4x يقول لك بوزيتيف، ماشي توجور بوزيتيف، ça dépend de x. فوالا ça dépend de x. لاحظ معايا ان هاد الاكس هادي راها فاريابل ما معروفاش شنو هي. دونك هنا خصك تمشي تدير لو طابلو دو سيني. دونك غادي تدير x au carré plus 4x égal à 0، تشوف فين كتانيلا غتعمل بالاكس x plus 4 égal à 0، يعني هي x égale à 0 و x égale moins 4. وغادي دير طابلو ديالك. دونك هنا moins l'infini moins 4 0 plus l'infini. دونك هنا داخل عكس اشاره ا، هنا موان وهنا بلس اشاره ا. دونك هنا x au carré plus 4x وهنايا x. دونك لو دومين دو ديفينيسيون لاحظ معايا هو فين بوزيتيف، يعني هنا ولا هنا. دونك moins l'infini moins 4 union 0 plus l'infini. Donc هذا هو le domaine de définition بطريقة بسيطة جدا. Deuxièmement, calculer la limite plus l'infini. Donc نحسبوا بعدا في plus l'infini. La limite quand x tend vers plus l'infini de f de x, c'est la limite quand x tend vers plus l'infini ديال x plus 1 plus la racine de x au carré plus 4x. إذا عوضتي تعوض مباشر غتجيك بلس لانفيني، هذه كلها بولينوم il tend vers plus l'infini، وهذه كلها لداخل بولينوم il tend vers plus l'infini الكبيرة le plus haut degré. دونك هذه بلس لانفيني دونك إيرغال بلس لانفيني. هنا إلا بغيتي تعلل كار ليميت quand x tend vers plus l'infini ديال x plus 1 égale plus l'infini et limite quand x tend vers plus l'infini ديال la racine de x au carré plus 4x est égal plus l'infini. D'abord on va la limite moins l'infini. La limite quand x tend vers moins l'infini de f de x. Donc il y a la limite, on attend une limite à بجوج. Donc limite moins l'infini de x plus 1 plus la racine de x au carré plus 4x. هذه كتجيني فورم انديتيرميني. لا عوضت هنا دي موان لانفيني وهذه اكبر دوغري هو x au carré يعني بلس لانفيني. موان لانفيني مع بلس لانفيني ملي كيتكونفونداو بالبلس بيناتهم كتكون ديما فورم انديتيرميني. دونك هنايا خصك ترد البال. هنايا راه كان عندنا واحد لاستوس فوقاش كنعمل الى اخره. دونك هنايا غادي نضرب في المرافق لان هادو راهم متساويين. هاد المعاملات يكونوا معاملات هنا متساويين راه كنضرب في المرافق. كنت ديجا شرحت هاد الشيء في فيديوهات سابقه. دونك شنو غندير انا لهادي باش نضربها في المرافق؟ غادي نرد هادي 1 بلس اكس، نضرب غير هادي في المرافق باش ما نكومبليكيش الحساب. دونك سي ايغال سي لا ليميت كون اكس تون فيغ موان لانفيني. خلي ديك واحد برا، هادي اللي غنضربها في المرافق. دونك اكس بلس لا راسين دو اكس او كاري بلس 4 اكس، هادي مضروبه في الاكس موان لا راسين دو اكس او كاري بلس 4 اكس. غنضرب في الفوق كنضرب حتى لتحت اكس موان لا راسين اكس او كاري بلس 4 اكس. فوالا. دونك هاد الفوقانيه راها ايدونتيتير روماركابل، ديما كنخدمو بحال هكا. دونك ليدونتيتير روماركابل. Donc c'est égal, on va se parler avec le واحد. La limite quand x tend vers 1 plus l'infini moins l'infini ديال 1 plus donc هادي لو كاري هادي لو كاري هادي x au carré moins أقواس هنا x au carré plus 4x divisé par x moins la racine de x au carré plus 4x. Voilà. Donc c'est la limite quand x tend vers moins l'infini de 1 plus x au carré moins x au carré moins 4x divisé par الداخل لتحت غادي نعمل بالاكس. دونك باش نعمل بالاكس هنا ندير اكس هكا وهنا الاكس au carré. دونك هنا 1 plus 4x على x au carré
Donc voilà, c'est égal, c'est la limite. Quand x tend vers moins l'infini de 1 plus, donc هذه غتمشي مع هذه، donc غتبقى moins 4x. هنا لتحت هنا غتجينا x، هذه غتخرج دائما ملي كتخرج هذه في الموان لانفيني كتخرج بالموان، دونك هي بلس لا غاسين دو 1 بلس 4 سور x. رد البال ملي كتكون لا غاسين x او كاري هنا راه كتساوي هذه لا فالور ابسولو، يعني كتساوي اما x ولا موان x. في الحاله ديال البوزيتيف كتكون هي x، في الحاله ديال النيجاتيف هي موان x. فوالا دونك مازال هنايا قلنا غنخرجوا هنا x. فوالا دونك هي لا ليميت quand x tend vers moins l'infini ديال 1 plus moins 4x على x facteur de 1 plus la racine de 1 plus 4 sur x. دونك هذه تمشي مع هذه وغنعوض. دونك هنا التحتانيه لاحظ معايا تبقى لي موان 4 على موان 4 على 2، هذه 2 وهذيك 1 وهذه موان 4 sur 2 هي موان 4 sur 2. دونك غتبقى لي اكزاكتومون هي موان 1. هنا دي موان 2 1 moins 2 هي moins 1. وهنا راه عندي اون انتربريتاسيون جيومتريك، عندي اون انتربريتاسيون جيومتريك دونك ما ننساهاش باش ملي نكون كنتخاصي تجيني ساهله. ليميت في موان لانفيني دو اف دو اكس سي ايغال قلنا moins 1، يعني سي دو اف ادمي اون اسامبتوت. هنا ما عطاونيش اسامبتوت اوريزونتال d'équation y est égal à moins 1 au voisinage de moins l'infini. Voilà. Donc هنا حيت هنا ما عطاونيش الانتربريتاسيون جيومتريك، قال لي يحسب ليا لانفيني، دونك هذه غير غنحتاجوها في التخاصص الفونكسيون. داكشي اش درتها هنايا. Calculer, montrer que la droite d'équation y est égale à 2x plus 3 est une asymptote oblique au voisinage plus l'infini. هذه راني درتها حتى في الفيديوهات السابقه ملي كيقول لك هذا السؤال montrer que la droite y est égal à x plus b est une asymptote oblique. دونك كتمشي دير لا ليميت ديال f دو x موا هاد الاي. الا جاتك خصها تجيك ضروري ايكالا 0. فوالا دونك اون لا ليميت quand x tend vers plus l'infini de f de x moins داك العدد كامل 2x plus 3 او كدير moins y. c'est égal, c'est la limite quand x tend vers plus l'infini ديال x plus 1 plus la racine de x au carré plus 4x moins 2x plus 3. Donc c'est égal, c'est la limite quand x tend vers plus l'infini ديال x plus 1 plus la racine de x au carré plus 4x moins 2x plus 3. Donc c'est égal, c'est la limite quand x tend vers plus l'infini ديال، دونك هنا تبقى لك موان x وهادي مع هادي بلس 4 او نحسبوها هكا لا غاسين دو x او كاري بلس 4x وعاد نديرو هنا موان x بلس 4. كذلك لاحظ معايا المعاملات هنا راهم الفالور ابسولو ديالهم في بلس لانفيني راهم متساويين، كيكونوا هنا المعامل اللي مضروب في البليرو دوغري هنا مع هادي. الا كان المعامل يعني الكوفيسيون اللي مضروب في هذا هو كيساوي الفالور ابسولو ديال الكوفيسيون، دونك كندير المرافق. سينون كندير التعميد. دابا ندير هنا المرافق. هنا لا ليميت كون اكس تون فيغ بلس لانفيني، المرافق راه باين اكس او كاري بلس 4 اكس موان اكس او كاري، كترفع هادي كاري وهادي كاري وغتقسم على الغاسين ديالها، غاسين دو اكس بلس 4 اكس بلس اكس عاد بلس 4 اللي عندنا هنا. هادي تمشي مع هادي لتحت غادي تعمل. دونك لا ليميت كون اكس تون فيغ بلس لانفيني، دونك هنا الفوق 4 اكس لتحت غتخرج هنا الكاري، دونك لا غاسين de x au carré facteur de 1 plus 4x على x au carré هي 4 sur x plus x. donc c'est égal. دونك نركز على هاد الجهه باش يبقى دائما حدايا ليكزيرسيس مكتوب. دونك هنا لا ليميت سي لا ليميت كون x tend vers plus l'infini ديال 4x توجور. هنا رد البال هنا ما تخرج الكاري دابا راه حنا في بلس لانفيني، بلس لانفيني سيتادير اكس بوزيتيف، يعني ما تخرج بالفالور ابسوليو ولكن اكس بوزيتيف غتبقى اكس. دونك هنايا اكس وغنعمل بها لا راسين دو 1 بلس 4 سور اكس بلس 1 شي وحده مع وحده، وكتبقى لك الفوق 4 هادي طون فيغ 0. دونك 4 سور 2 هي 2 هي بلاتي 4 سور
بلاتي شوفوا واش كاين شي ايرور. 3x plus 2 هنا درنا شي ايرور. درنا شي ايرور. درنا هنا شي ايرور. هنا ما غيرناش الاشاره. لو سين هنا ما غيرناش. هنا موان ما غيرناش الاشاره. موان كنا موان 4. فوالا هنا نسينا موان 4. فوالا هنا ملي دخلنا الاقواس ما غيرناش الاشاره. انا ما ننساش موان 4 سي طيب. وكنا الفوق غادي تعطيني دونك هنا موان 3 بلس 1 هي موان 2. فوالا هنا راه موان 2 ماشي موان 4. ديزولي لا زيرور. دونك هنا موان 2 اتونسيون. دونك هنا موان 2. دونك غادي نشوف نحسب. دونك غتبقى لي 4 هنايا تبقى لي 2. دونك 4 sur 2 هي 2. 2 moins 2 c'est 0. دونك ضروري خصها تخرج لي 0. دو C de F admet une asymptote oblique d'équation y est égale 2x plus 3 au voisinage de plus l'infini. Je vais étudier la dérivabilité de f en 0 plus et en 4 moins. Donc dans la dérivabilité, comme toujours, donc la dérivabilité. Donc la dérivabilité en 0 plus au voisinage de 0 plus. Donc on a 0 plus. Donc on dit la limite. Quand x tend vers 0 plus, il y a f de x moins f de 0. Alors x moins 0. C'est égal. C'est la limite. Quand x tend vers 0 plus, f de x, il y a x plus 1, la racine x plus 1. Plus la racine de x au carré, plus 4x, f de 0, f de 0 c'est 1, donc moins 1, divisé par x. Donc هذه تمشي مع هذه. Donc هنا يكفي أنني نعمل بالإكس. Donc باش نعمل هنا بإكس هنا تخرج x, donc x plus la racine de x au carré, facteur de 1 plus 4x à la x au carré, divisé par x. Donc c'est la limite. Quand x tend vers 0 plus, x plus x, la racine de 1 plus 4 sur x. Alors x. هنا 0 plus يعني غادي تخرج بوزيتيف تخرج غير x. ديما قلنا هاد لاستيوس الكاري مع الغاسين فالور ابسولو. دونك هنا سي لا ليميت. Quand x tend vers 0 plus, الفوق x غنعمل 1 plus la racine de 1 plus 4 sur x على x. اختزال وغنعوض هادي واحد وهادي واحد. دونك هنا 4 على 0 بلس هي بلس لانفيني. بلس لانفيني كار ليميت 0 بلس ديال 4 سور اكس هي بلس لانفيني. دونك فاش كتكون بلس لانفيني اف راها نون ديريفابل. اف اي نون ديريفابل en 0 plus et C de F admet une demi-tangente verticale d'équation x égale à 0 au point 0 f de 0 il y a 1 point 0 1 à droite dirigé vers le haut. هنا يكون لو هو. إلا كان نفس الإشارة لو هو، إشارة مختلفة لو با. دونك خصنا نبدلو في الرسم راه كيبان واش لو هو ولا لو با، يعني تقدر تأكد كاع من الرسم. دونك هادشي خصنا نعقل عليه. فوالا كنمسح. دابا غنخدم في 4 موان 4 موان.
au voisinage de moins 4 moins. Donc on dit la limite quand x tend vers moins 4 moins f de x moins f de moins 4 là x moins 4 c'est égal, c'est la limite quand x tend vers moins 4 moins f de x c'est x plus 1 plus la racine de x au carré plus 4x f de moins 4 c'est pas f de moins 4 là j'ai moins 4 plus 1 plus la racine de moins 4 au carré plus 4 moins 4 هذه تدخل لي زيرو لان هذه 16 وهذه ناقص 16 ممكن تبقى لك ناقص 3 مع لها اخر هي زائد 3 على اكس زائد 4 هذه ما نحتاجهاش نمسحها فوالا دونك هنايا غتجيني اكزاكتومون هكا واحد معايا سي لا ليميت quand x tend vers moins 4 moins هذه تجي هي x plus 4 plus la racine x au carré plus 4x divisé par x plus 4 دونك هنا نقسم هذه على هذه وهذه على هذه في نفس الوقت دونك سي لا ليميت quand x tend vers moins 4 moins x plus 4 على x plus 4 plus la racine de x au carré plus 4x على x plus 4 دونك هذه تمشي مع هذه غتبقى لي la limite quand x tend vers moins 4 plus ديال 1 plus la racine de x au carré plus 4x على x plus 4 دونك هنا غنضرب في الغاسين الفوق والتحت في نفس الوقت غاسين الفوق والتحت دونك غتجيني la limite quand x tend vers moins 4 plus de 1 plus غنضرب هنا في الغاسين الفوق والتحت دونك غتمشي تبقى لي غير x au carré plus 4x على x plus 4 fois la racine de x au carré plus 4x فوق غادي نعمل دونك la limite quand x tend vers moins 4 plus 1 plus x facteur de x plus 4 divisé par x plus 4 la racine x au carré plus 4x تمشي لي مع هذه دونك غادي تبقى لي la limite quand x tend vers moins 4 plus de 1 plus x divisé par la racine de x au carré plus 4x إلا عوضت هنا غادي تجيني موان 4 على 0 واش 0 بلس لا 0 موان كنرجع نشوف المقام عندي بوزيتيف دونك 0 بلس واخا راني في 4 شنو راني خدام ماشي في 4 بلس راني في 4 موان خدام في 4 موان واخا في 4 موان ما كنشوفش الاشاره هذه اللي كتحكم لي في هذه اتونسيون راه كنشوف لو سين ديال داك المقام اللي عطاني 0 هذا لو سين ديالو بوزيتيف دونك هي موان لانفيني ça y n'appartient pas à R, donc f est non dérivable en moins 4 moins c de f admet une demi-tangente verticale d'équation x égale moins 4 x égale à moins 4